البداية، من لا يشكر الناس لا يشكر الله عز وجل. شكرا لجماهير نادي الأهلي، شكرا لإدارة نادي الأهلي، شكرا للكابتن محمود الخطيب على حسن الاستضافة وعلى المعاملة الراقية، ولا هي غريبة عليكم يا أهل مصر، أنتم أهل كرم وطيب. والله العظيم سعدت جدا جدا بانتمائي لكتيبة نادي الأهلي. يعني أنا شفت حاجة جميلة، إنه شفت كبار السن، شفت العوائل، شفت الجميع اتفق على حب هذا الكيان. والله مدينة داخل النادي، مدينة مدينة من ما شاء الله ملاعب كرة قدم، ملاعب بدل، ملاعب تنس، swimming pool، كل شيء متوفر في هذا النادي. أنا أشهد أن رياض أن النادي رياضي وثقافي واجتماعي. واللافتة الجميلة اللي خلفي للشهداء اللي ربنا يرحمهم برحمته، خالدين للحين في ذكرى جماهير نادي الأهلي وإدارة نادي الأهلي، فهذه لافتة جميلة واللي